بونون یارالی باشی، راهبین اوجالتدی باشین، چاتیبدی کامینه، هر کامیابه ناز ائله‌ییر. بونون یارالی باشی، جانم، جانم بو بیته. بونون یارالی باشی بیر گئجه گلیبدی قوناق. اودور کی، عرش خدایا خرابه ناز ائله‌ییر. بونون یارالی باشی بیر گئجه گلیبدی قوناق. اودور کی، عرش خدایا خرابه، خرابه ناز ائله‌ییر. بو باشی کیم آلیب آغوشا، لبلریندن اؤپوب، او دا رقیه کیمی ناحق و بابه ناز ائله‌ییر. اونون، باخ، باخ، باخ. او باشی آلدی رقیه او داغلی سینه‌سینه، حصیرین اوسته یاتان، حصیرین اوسته یاتان رختخوابه ناز ائله‌ییر. دوداق دوداغا قویوبلار غریب آتا ایله بالا. ستاره‌ی سحری آفتابه ناز ائله‌ییر. ستاره‌ی سحری آفتابه ناز ائله‌ییر. گلیبدی گون آپارا اولدوزون جینانه قوناق. چاتیب غروبی ولی اقترابه ناز ائله‌ییر. رقیه مثل گول اولماز، جهاندا تکدیر رقیه. رقیه مثل گول اولماز، جهاندا تکدیر رقیه. بهار عاطفه‌دیر، ناحیه نمکدیر رقیه. بهار عاطفه‌دیر، ناحیه نمکدیر رقیه. جمالی آی، اورگی صاف و ساده، روحی منزه، نه عرض ائدیم سیزه، هر حیثیدن ملکدیر رقیه. جمالی آی، اورگی صاف و ساده، روحی منزه، نه عرض ائدیم سیزه، هر حیثیدن ملکدیر رقیه. آدیندا توأم اولوبدی وقار و مهر و ملاحت، بو اوچ صفاتیده بیر حس مشترکدیر رقیه. قاچیب تیکانلارین اوسته بلایا وورمادی زانو، حریف نامی و دیرینه‌ی فلکدیر رقیه. دیل آچمامیش اونا زینب وئریبدی درس حجابی، دیل آچمامیش اونا زینب وئریبدی درس حجابی. حیا باغیندا شکوفا اولان چیچکدیر رقیه. دویونجا آغلامادی، اکبره کی لایه‌لی اؤلدو. اودور بهشته ده گئتسه، قراره‌جکدیر رقیه. وداعدا گؤزلری چشمان باغبانه دوشنده، اورکده بذر امید و وصالی اکدی رقیه. یوزونده اشکی آخاندا، یوزونده، منه باخ، یوزونده اشکی آخاندا حسینین عکسینی چکدی. یوزونده اشکی آخاندا حسینین عکسینی چکدی. او عکسی زجرلی پوزدی، دوباره چکدی رقیه. او عکسی زجرلی پوزدی، دوباره چکدی رقیه. او قدر شامه کیمین یوللاریندا یاسمن آچدی. او قدر شامه کیمی قوللاریندا یاسمن آچدی. یازیلدی مرقدینه وارث فدکدیر رقیه. جهاندا هر اثرین ویژه بیر ظرافتی اولدو. کتاب مرثیه‌نین رقیه زینتی اولدو. کتاب مرثیه‌نین رقیه زینتی اولدو. تولدونده بیلیندی، جهان رقیه‌سیز اولماز. تولدونده بیلیندی، جهان رقیه‌سیز اولماز. فروغ و روشنی خانمان رقیه‌سیز اولماز. صفا وئریبدی آدی مجلس عزای حسینه، عروج معنوی نوحه‌خوان رقیه‌سیز اولماز. عروج معنوی نوحه‌خوان رقیه‌سیز اولماز. فقط مقامینی، فقط مقامینی آختارما یئرده، دؤن گؤیه بیر باخ. ستاره‌لر ده دئییر، آسمان رقیه‌سیز اولماز. ابوالفضله احسن دئمک طبیعی‌دیر. ماردی اؤلدورمه‌یه احسن دئمک طبیعی‌دیر. ابی عبداللهین جنگینده دوراسان، رزمینده احسن دئیه‌سن، آمما رقیه‌یه احسن دئمه‌یین آللاهی لذتی وار. آللاهی لذتی وار، رقیه‌چیلر. آی معظم بزرگوار، بویوردونوز ابوالفضل اوخونا، قرآنا آند اولسون، حواله بو اولدو. آخیردا دا آغامین آدینی گتیره‌جه‌یم، چشم. اؤزو ده بیر بیت، بیر بیت حواله اولوبدو. نه بیری یازیب، نه بیری اوخویوب، نه بیری ائشیدیب. خانیم رباب بیر سوموک یاتیردی بو جوانیتی‌نین قاباغینا. نه بیری یازیب، ادعا ائدیرم ضبط اولاییم. نه ایندیه‌جن بیری یازیب، نه ایندیه‌جن بیری اوخویوب، نه ایندیه‌جن بیری دئییب، نه بیری ایندیه‌جن بیری ائشیدیب. آخیردا او بیتی خرجله‌یه‌جه‌یم. چوخ عجیبدیر کی، هم ابوالفضل آدی وار، هم رقیه. تولدونده بیلیندی، تولدونده بیلیندی. گؤرم خانیم رقیه دربدرلری هاردا اَیلشیب. تولدون، سربازان رقیه آماده اولسونلار. پادگان رقیه‌دیر بو گئجه بورا. مکتب العباس. تولدونده بیلیندی، جهان رقیه‌سیز اولماز. فروغ و روشنی خانمان رقیه‌سیز اولماز. عروج معنوی نوحه‌خوان رقیه‌سیز اولماز. عروج معنوی نوحه‌خوان رقیه‌سیز اولماز. فقط مقامینی آختارما یئرده، دؤن گؤیه بیر باخ، ستاره‌لر ده دئییر، آسمان رقیه‌سیز اولماز. ستاره‌لر ده دئییر، آسمان رقیه‌سیز اولماز. مدینه‌دن چیخانی توتدو دامنین، دئدی صغری، بابا آپارما گولو، گلستان رقیه‌سیز اولماز. باجیمدی، وئرسن اجازه، گؤز اوسته ساخلایارام من. قسم شرافتیوه، آشیان رقیه‌سیز اولماز. بویوردو شاه شهیدان، سؤزون گؤزلدی عزیزیم، فقط نه باغ و گلستان، فقط نه باغ و گلستان، جنان رقیه‌سیز اولماز. رقیه رحمت حقدی، رقیه بابرکتدی. زمین رقیه‌سیز اولماز، زمان رقیه‌سیز اولماز. بلی، یازمیشام ازل من عهدنامه‌ی عشقی، ورقله‌ین گؤره‌جک، داستان رقیه‌سیز اولماز. شکوه و حکمت ایله هئی باخیب بو یوللارا گؤردوم، منای عشقه گئدن کاروان رقیه‌سیز اولماز. بالاجا اللره باخما، بالاجا اللره باخما، بالاجا اللره باخما، یئرینده پرچمی ساخلار. بالاجا اللره باخما، یئرینده پرچمی ساخلار. حماسه‌ی شهدا جاودان رقیه‌سیز اولماز. لبیک یا رقیه. دده! دده! لبیک یا رقیه! لبیک! مدینه‌دن چیخان توتدو داو. هه، بوندا ناموسو ابوالفضلین خیمه‌سینه قارداش بالاسینی دعوت ائله‌دی. ان‌شاءالله خانیم رقیه گلر. بو گئجه عموسونون خیمه‌سینه گلر. او قابار آیاقلاری ایله دولانار مجلسی. دولانار مجلسی ان‌شاءالله. الین چکر باشینیزا ان‌شاءالله. بیر به بیر.